مگر بالکل سادی سادے انداز دے اندر ایہا بات عرض کراں چا، جتنے سادات ہن، چاہے او موسوی سید ہوون، چاہے کاظمی سید ہوون، چاہے عسکری سید ہوون، چاہے تقوی سید ہوون، چاہے نقوی سید ہوون، چاہے مشہدی سید ہوون، چاہے بخاری سید ہوون، چاہے گیلانی سید ہوون، ہک ہے، جیڑھے وی سادات ہن، صدیق اکبر کوں نانا آکھن تے علی کوں ݙاݙا آکھن۔ اللہ اکبر، اللہ اکبر۔ صدیق اکبر سرکار کوں اپݨا نانا آکھن اور مولا سرکار کوں اپݨا ݙاݙا آکھن۔ اے سادات جتھی رہندے ہوون، چاہے کاظمی ہوون تے بھاویں عسکری ہوون، مشہدی ہوون تے بھاویں نقوی ہوون، ایویں سمجھا ہے اے سادات او ہن جیڑھے پشت مصطفیٰ وچوں، جیڑھے آقا دی ذات پاک دے وچوں نکلن۔